جناب سید نور شاہ بغدادی رحمۃ اللہ علیہ ان چھ بلند پائک ویلی کامل امچ وضاحت یون درجہ کوتا یون تھزر یون نظر چھ تم چھ علاقے کونڈ ونان کی تم چھ ونان کونڈ بغداد یا چھ ونان نور گژھنہ چھ ضرورت کی اوت وات کھار بھس بہ چشمہ واسک ناگ یعنی مشہور سپرنگ منز وت اک جائے بن تتی پہ ناؤ وڈ ون یمن نش زانو یم عرس مبارکس متعلق یس یہ فضیلت تہ تو یم ونین السلام علیکم وعلیکم السلام السلام علیکم وعلیکم السلام گۄڈنیتھ یژھو تہند اسم شریف زانو مے چھ ناو ماسٹر نور محمد بالکل حظ ییتی روزان ییتی چھس بہ روزان بالکل حظ تہ ونتو یس زن یہ عرس مبارک مناؤن چھ یوان ات متعلق ونتو لکن خاطر کی یہ کت وجہ پہ چھ مناؤن یوان تہ امہ علاوہ ونیو تہ کی کرامات یم زن سن یم صاحب اس جناب حضرت نور شاہ بغدادی صوب رحمۃ اللہ علیہ تو گوڈنیتھ ونتو یہز کرامات یا یہز یم کت پہ چھ امی یس زن تہ زیارت یہ وچھن چھ یہ چھ بلند پایا ولی کامل حضرت سید نور شاہ بغدادی رحمۃ اللہ علیہ یہ حض زیارت تو یہ گامس ناؤ وٹم یہ علاقے کونڈ اخ گام ہیڈ کواٹر ونکن ماننے یوان کیا یہ زیارت نور شاہ ولی بغدادی جناب سید نور شاہ بغدادی رحمۃ اللہ علیہ ہم بلند پائک ولی کامل امچ وضاحت یہ درجہ کوتا یہ تھزر یہ بجر یہ بیان کورمت علمدار کشمیر حضرت شیخ نور الدین نورانی رحمۃ یم جملہ سی چونکہ علمدار سہ جملہ ونو تو اتنی چونکہ علمدار کشمیر حضرت شیخ نور الدین نورانی رحمۃ اللہ علیہ کشیر ہندس چپس چپس پھیرمت سنس ہمسائے گی من علاقہ کچھ ون برنگل لامن برنگل لامنس اس درمیان خالی اک پہاڑی یم سات علم دار شیخ نور الدین نورانی رحمۃ اللہ علیہ آج برنگل لامنس مز وت اتھ کی دہ گزرمت تم پہ تم اراد یا سنس علاقے کوٹس مز یہ یون ام کھت ات پہاڑی پہ یزن سنس علاقہ تر گامس درمیان یزن پہاڑی اپری اس گزر ام کھت ات پہاڑی پہ یہ ات پہاڑی پہ کھت ات دس کونڈس کن یت کون کس کن نظر اتی وون نسر بابا پھیر سا واپس ات گھنٹ ضرورت کی ات وات کھار بھس بہ یعنی دت اکس جملس مزہ یہ کور وجہ دب ات وات بھس بہ کھار مطلب گو تمہ سات شرہ ترک بہ ہس ترک بہ یعنی شرہ ترک یعنی کھار زیادہ آن بہ نسبت لہٰذا یم جناب سید نور شاہ بغدادی رحمۃ اللہ علیہ یم چھ بغداد پہ یور آمت یم چھ پیرانی پیر حضرت غوث العظم دستگیر رضی اللہ تعالیٰ عنہ تہندی خاندان چشم چراغ چھ یم تہندی خاندان سے تعلق تھاون یم آئے یم یہ جموں کشمیر مجھے اس سنگ سوار اللہ تعالیٰ اس یہ سواری مقرر کرمت کن یہ آئی تک کن پہ سہ نا چھ عام کن کھین دیٹ از اے یونیک سٹون بوجھو سا دیٹ از اے یونیک سٹون ونکس آئی مڑن وڑن ڈسٹرک بڈگمس مجھ اک جائے بن تک پہ ناؤ وڈ ون آج تک ٹھٹ رائس بنان وڈ ون مگر وڈ ون بہ گوس تور تک یہ عرس منع یعنی فسٹ فروری پہ شروع گھن نو فروری منع تمہ پہ آئی سنس علاقے کونڈس یم زن صاحب نظر تم چھ علاقے کونڈ ونان کی تم چھ ون کونڈ بغداد یا چھس ونان نور ویلی جناب سید نور شاہ بغدادی یوتھ آئی نا سڑک نا بجلی نس کھین چین وسائل سختی کرک برداشت اس دک دینی درس اس دک اخلاقی درس اس دک مساوات درس اس دک روحانی درس لہٰذا اس یہ بوڑھ بھارت دت یہ کوتا مشرو لہٰذا علاقے کونڈک لوک خاص کر ولڈنگ لوک یہ عرس بالکل جوش تو خروش سان منع کی حق تو چھنا یہ انگٹ من نبر کرمت اتھ گاشس کن واتن تمہ پہ اسمت یعنی علاقے کونڈس یہ مے بوزمت پنن اسلاف
آبک ذریعہ اوسمت خالی یہ حق یہ پہاڑن پہ شین شین اس جونس تین گلن پہ اسان شین پہ اسان آب مگر جناب سید نور شاہ بغدادی رحمۃ اللہ علیہ ہمو دس کرامت یہ میانہ یہ ذکر اس کرشمہ تر وان چشمہ یہ واسک ناک یعنی مشہور سپرنگ واسک ناک تمیک آب اشنتن آسان شنتن جنگ نیران ڈیجنس مز مگر اس سہندی کرامات لکٹ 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 لگی تم بچس ویس آب آسان لہٰذا گامس کل قسم آب سختی یہ تمام خاص کر واسن ناؤ کا آب تک وادے تو تک آب مکلان یوتان تمام فصل یعنی لاسٹک سگ دن سات لاسٹک سگ دن تمی سات پہ آب گا غب جناب سید نور شاہ بغدادی یہ بہ ون کہ یہ کوتاہ دت اہس یہ تمہ قسم بڑی کامل زن لالاج ڈاکٹر یہ کرم قرار مگر تم یم سات یوت آئی یہ موقع دعا یہ گو دعا منظور تم گئی شفا یاب بالکل تم گئی شفا یاب لہٰذا یہ مسیج ونکین اوقاف کمیٹی ہند ذریعہ یم زن ظاہر ساس بدی آمت مگر تہ کھین چنک ڈیر کھی تم ہند خاطر بالکل یہ لنگر فری ان کے لیے کھانا پینا یہاں میسر ہے کان دقت چھن ظاہرین اس زن یہ مے پان تہ ادب خاص طور پر انتظام ان شاء اللہ تعالیٰ اس پنی کوشش کر مگر اس ونکن زیارت انڈر کنسٹرکشن بالکل ان شاء اللہ تعالیٰ یہ لگ مارچس من زیارت بنی ونکن یہ پبلکس یہ تھوڑا سا بالکل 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 مستورات الگ حساب مستورات الگ تھومت اس انتظام مردن تھومت الگ حساب ہر کانہہ ولی پنہ کرامات ست پنہ شان ست الگ شخصیت لکن نش نن کڑان یا عام لکن نش الگ باسان کن تہ اینگلہ کن تہ طریقن تو زن نور شاہ بغدادی صوب رحمۃ اللہ علیہ اس یعنی کہ بوزن پہ یہ تھی پن بزرگن نش بوزمت ہم کم طور نش باقین ہند خیالات کم حساب ہم نش زان یوان باقین لکن نش الگ تو باقین لکن نش اک الگ شخصیت سات یہ آئی مطلب لکن من کن قسم کان تعلیم تمام تعلیم دس اخلاقی تعلیم دس روحانی تعلیم دس مطلب مساوات تعلیم دس لکن من آو شعور لہذا الگ تھلگ یہ حساب عام توتان کیا توتان اخرس پہ کیا لکن کم مسیج یسان دش کا اطلاع لکھ تین زن موسم نازا ناسازگار مگر یچھان یور یون کیا خاص پیغام سانہ ذریعہ تہند خاطر یوت یہ منقبت لوکمت سکھ عالی نبی ذلقم علی ٹھیک کورمت چھت آز تان کان تالی توائے لاران ہسا یہ پیو یاد مدد یہ حضرت نور شاہ بغداد چونکہ اس تم ارادے اوت کور جناب سید نور شاہ بغدادی سارت پہ تمس حاجت روی یہ گھن تم حاجت روی گا لہٰذا اس ہکو یم اللہ تعالیٰ گھس دن اللہ تعالیٰ گھس دن اس امن امان امن امان گھس دن امن امان سی مسیج تھی امن امان گھس روز سکون روز تمام گھس سکون روز چلو تہ سٹھا سٹھا شکریہ اس تو ناظرین محترم ہم زن یتک روزن ول حضرات تہ مہمان تہ تو ون کی رچ رچ کتیں کرامات تہ ون کی حالات زندگی تہ تو اس ام برو زن لائیو چلومت عرس مبارک جناب نور شاہ بغدادی سو مے امید کہ تہ آو سہ وچمت تو یہ پوسٹ تہ واتنو زیادہ سے زیادہ زن یہ ست ست رجو سانہ چینل سی جڑت اگر تھی یہ ویڈیو سانہ یوٹیوب چینل وائس آف سفیزم پہ وچان تیل کرو سن یوٹیوب چینل وائس آف سفیزم سبسکرائب تو اگر تھی یہ ویڈیو فیس بک پیج وائس آف سفیزم پہ وچان تیل کرو سون فیس بک پیج وائس آف سفیزم فالو تو مزید جانکاری خطرہ روز جڑت دیو اجازت مسیج میون کیمرہ مین سفیر احمد تو دیو اجازت السلام علیکم